نبقاو توجور واقفين كراجل واحد. سي تري امبورطون هنا، والحمد لله درنا المقابله اللي كان يستنى فيها الجمهور. كنا نستناو باسكو الحساب الناس قال لك جي اس كا راهي في لي 3 ديرني، قلت لهم قولوا لي 3 ديرني افيك ان ماتش روطار، ما تدفنوناش وحنا حيين. الحمد لله اليوم كانت الاراده اكثر لان ما كانش عندنا حل واحد اخر. انا نظن باللي كل واحد دار خدمته، يعني بوزيدي الطاقم الجمهور كان او رونديفو، المسؤولين وقفوا معنا. انا نظن باللي الميري الثاني كي روفيان اون برومي لي جوار باسكو هما اللي كانوا ورا الفوز. لي جوار كانوا راجل واحد، خاصة بعد ما ايغاليزاونا واحد ما فقد الامل. انا نظن باللي سي اون فيكتوار ميريتي افيك ان فير بلاي. نتمنى باش يكونوا كاع المقابلات ما ربحنا الا مقابله. كون الجمهور هذا بدا كون ديبيوت سيزون معنا، كورونا دوكا نلعبوا البوديوم مالوريزمون الحمد لله هم يعاونوا فينا، ان شاء الله يقعدوا يعاونوا فينا كيما راهم. هنا مركز باللي اليوم ما جي اس كا ما تقدرش تهبط دوزيام ديفيزيون بهذا الجمهور هذا. Là, je suis très très content comme on a eu beaucoup de soutien de nos supporters qui nous ont soutenus à fond, et aussi on n'oublie pas aussi les joueurs. Ils ont été des hommes sur le terrain, ils ont combattu, ils ont cru à eux-mêmes. Comment dirais-je, Mouloudia il est parti favori, quand même nous on a mérité cette victoire, on l'a gagné avec l'art et la manière. Et aussi, j'ai pas l'habitude de parler de l'arbitre qui nous a sifflé un penalty. Tout le monde a vu que le penalty n'est pas valable. Heureusement que notre équipe elle est bien en place et il a aussi un moral au beau fixe. On a su comment gérer le match nul. On est revenu avec le score 2-1. Après l'exclusion du gardien de but du MCA, c'est un acte, comment dire, c'est quoi? Condamnable parce qu'un international, un gardien international qui va faire ce geste-là devant le public du MCA et le public de la GSK, et encore il y a la télévision, il faut le condamner. Voilà, je condamne cet acte. Donc on se concentre à partir de demain, on se remet au travail, on va نبداو la concentration على الصيف باسكو الصيف ثاني ماشي سهله، سي اون ايكيب كورياس وحنا لازم نخدموا، ماشي مازال ما لحقناش، رانا غير سيني كان ديبي. وان شاء الله اون فا رياليزي ان بون ريزولتا اللي يعطينا ثاني لا كونفيونس المعنويات كبار باش نروحوا للحملاوي باش نديروا ثاني ان كرو ماتش مع المولوديه. حنا تو الموند الناس كاع تعرف بليك لي 16 ايكيب ولا الجيري ما عندهاش دي غران ستاد كون فيون، عندها 4 ولا 6 ستاد. حنا يلا شوازي الستاد اللي يساعدنا باسكو حنا ثاني ما نساوش عندنا لي سيبورتور في البرج، عندنا في السطيف، عندنا في قسنطينه، عندنا في بجايه. وثاني حنايا باسكو لو تيران تاع 5 جويا ما ديناش باسكو سي التيران دو مولوديه هما موالفين يلعبوا فيه توت لا سيزون. حنايا ما نروحش لتما ميم سي حنايا اللي نريسيفيو، مي انا ما جي با دوني، انا ما شغل ما حسيتش تما بلي كاينه راحه تاع لي جوار وراحه تاع لي سيبورتور. سي بوسلا كنا شوازي اوزي قسنطينه سي انا هنا في الجزائر، انا هنا في الجزائر كيما نقول لك سي اون فيل الجيريان. وان شاء الله لي ميور كان حنا توجور on a appelé toujours au fair play, on a appelé toujours الناس يقعدوا كالم والفوتبول يتلعب سور لو تيران كو لو ميور غان. توجور نقولوا كو لو ميور غان. وان شاء الله دوك حنايا نخدموا باش نلحقوا لوبجيكتيف الاول هو لو مانتيان. اللي جاو اليوم ما نقدرش نخدعهم، انا ماشي جامي كاين. حنايا عندنا ليتيك سبورتيف، حنايا عندنا لونجاجمون، حنايا قلنا نربحوا شامبيون نزيدوا لا كوب، جامي نطلقوا لا كوب ثاني. قلناها في الاول باسكو لا كوب اللي ديفوني لوبجيكتيف. وانا ما نيغوسيوش لي ماتش تاع لا جي اس كا، جامي جو في الفون. ومولوديه كيما قال لك هما في الاول هما اللي كانت لا جي اس كا تعاون فيهم، وهما قلنا لهم انا ما هضرت معاهم وقلت لهم لو ماتش جو سور لو ريكتانغل فير. حنايا اون غاني اون ميريتي اون مونطري ا تو لو موند كو نوتر فيكتوار il est méritée. Au vu de la première mi-temps, je pense que la GSK mérite de mener au score. Au niveau de la volonté, ils ont été supérieurs à nous. Donc quand on défend en reculant, c'est difficile d'arriver à se projeter vers l'avant et à poser notre jeu. On a été en déficit à ce niveau-là, quoi, au niveau de la conquête. Après, on arrive à 2-1 à la mi-temps. En seconde mi-temps, on revient avec de meilleures intentions, mais
La sortie de Chaouchi, le carton rouge de Chaouchi nous a quand même pénalisé. Se retrouver à 10 dans ces conditions-là, c'était vraiment difficile. Mais bon, à un moment donné, ça nous permet de revenir un petit peu sur terre aussi. Puis bon, on n'est pas une équipe invincible non plus. Je pensais qu'on aurait pu venir ici et poser plus de problèmes à l'adversaire. Malheureusement, ce soir, c'est allé du côté de la JSK parce qu'elle le méritait. بون اليوم نستاهلوا الفوز هذا، ربحنا اداء ونتيجه وبنتيجه عريضه كونتر ليكيب اللي الناس كامله تقول عليها بلي تبراتيكي لو فوتبول وراهي تلعب على الشامبيونا. الحمد لله الاراده لا فولونتي تاع لي جوار، كنا بزاف موتيفي ونزيد تدخل للتيران تصيب 30000 ولا 20000 سيبورتور اللي زادت موتيفاتنا بزاف. الحمد لله كنا بريزون في التيران، بريزون في لي ديال، الحمد لله ربي وفقنا ومازال الخير قدام ان شاء الله. بون ماتش وفاق سطيف ماتش صعيب باسكو وفاق سطيف ولا مولودية الجزائر ولا شبيبة القبيل هذو لي كرون كلوب لي ماتش كامل صعب. مع وفاق سطيف ماتش صعيب مع لا فيكتوار تاعهم مع الامسيو اداء ونتيجه ثاني. ان شاء الله نزيدو نخدموا ونطبقوا التعليمات تاع المدرب ونزيدو عندنا دوكا 3 جور ريكوبيراسيون. ان شاء الله نزيدو نكونوا موتيفي اكثر من الماتش تاع مولوديه بيسك الماتش لي 3 بوان تاع سطيف افونسينا بزاف في الطابلو وتخلينا اليز باش نبريباريو الماتش تاع لا كوب دالجيري دومي فينال مع مولوديه. من الناحيه الامنيه راح تكون ظروف جيده، نشاهدوا مباراه كبيره، الجمهور يطلع بكثره، بارادو تلعب كره جميله، مولوديه تلعب كره جميله، الكل راح يستمتع بهذه المباراه. لكن لا تدونا البولوغين غادي نقول لكم احنا ماناش تاع بولوغين صافا، ماناش تاع بولوغين، ما نقدروش ماشي ما نقدروش نلعبوا، نقدروا نلعبوا بولوغين، مي حنا كمولوديه اسم كبير وجمهور كبير اكبر من بولوغين ماناش تاع بولوغين. درع تدونا البولوغين. والله ما كما يقول لك دي ثقه تاع لونترينور اون بليس تانيك صحابي اللي يعاونوني هضروا معايا كوراجاوني، وهذاك هو الصح كي تكون الثقه والاخوه وسيصالو جروب تما كي واحد تما مون كومبيتيسيون اي تو كي يلعب لازم يعاونوه يوقفوا معاه. هذه هي الحمد لله السر تما ترجع للجروب ونونترينور.